لام واو زبر لو حا دو زين حين لو حين حا واو زبر حو لام دو زير لين حولين دال يا زير دي نون دو بيش نون دي نون با زبر با شين يا زير شي بشي را دو بشرون بشيرون قاف واو زبر قو ميم زير مي قومي ها خڑی زیر ہی قومی ہی ہا زبر ہا دال یا زبر دئی ہدئی نون الف زبر نا ہدئینا با یا زبر بئی نون زبر نا بینا نون الف زبر نا بینانا زا الف زبر زا ہا زیر ہی زا ہی دال یا زیر دی زا ہی دی نون زبر نا زا ہی دی نا را الف زبر را کاف زیر کی را کی عین واو پیش عو را کی عو نون زبر نا راکعون عین یا زیر عی سین کھڑا زبر سا عیسا میم واو پیش مو سین کھڑا زبر سا موسا صاد پیش سو دال واو پیش دو سدو را زیر ری صدوری حمزہ کھڑا زبر آ واو الف زبر وا آ وا قاف واو زبر قو لام دو زبر لن قولن قاف واو زبر قو میم دو زبر من قومن میم یا زیر می قاف الف زبر قا می قا تا دو زبر تن می قا تن میم پیش مو نون یا زیر نی منی را دو زبر رن منی رن شین یا زبر شی حمزہ دو زیر ان شی ان شین یا زبر شی حمزہ دو زبر ان شی ان ہا کھڑا زبر ہا را واو پیش رو ہا رو نون زبر نا ہارون سین پیش سو لام یا زبر لئی سلئی میم کھڑا زبر ما سلئی ما نون زبر نا سلئی مانا شین پیش شو ہا واو پیش ہو شہو دال دو پیش دن شہودن قاف پیش قو عین واو پیش عو قعو دال دو پیش دن قعودن واو زبر و دال واو پیش دو ودو دال دو پیش دن ودو دن صدق اللہ العظیم. اب ملتے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں. نیکسٹ ویڈیو میں ہم اس لیسن کو آگے بڑھائیں گے. تو جب تک کے لیے اپنا بہت زیادہ خیال رکھیے گا. اللہ حافظ.
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.